ہک کلام سماعت فرما گھنو۔ ہاشم شاہ مکھر آلا تہاݙا مریض ہے، سکیورٹی آلا، تساں جلدی جلدی مین گیٹ تے پہنچ ونڄو۔ اے ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت جناب عرفان عباس بلوچ صاحب بکھر خطاب فرمیندے پئن۔ اور انہاں دے بعد ذاکر اہل بیت جناب ثمر عباس عمر صاحب خطاب فرمیسن۔ اور انہاں دے بعد ذاکر اہل بیت جناب سید نالین عباس صاحب جھانگو خطاب فرمیسن۔ اور انہاں دے بعد ذاکر اہل بیت جناب سید عون صابر آبیار او خطاب فرمیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وکل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باری الٰہی مجلس ہذا قبول فرما۔ سادات عظام دا اے فرش ماتمی وچھایا لنگر نیاز مالک اپݨی بارگاہ اچ قبول فرما۔ کریم اللہ، جتنے حاضر ٻیٹھن مجلس پاک دے صدقہ، اساں گناہگار ہیں، ساݙے گناہ معاف فرما۔ کوئی مومن عزادار تنگ رزق ہے، مالک رزق حلال وسیع عطا فرما۔ کوئی بے اولاد ہے، مالک صاحب اولاد فرما۔ مالک اساں تہاݙی بارگاہ اچ اپیل کریندے ہیں، ساکوں بھیݨ بھراواں دا زوار بݨا، ساݙے 12ویں آقا دا جل ظہور فرما۔ صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ عبادت کرو، صلوات سارے پڑھو۔ اللہم صل۔ وت وی زباناں کوں معطر کرو نال صلوات دے۔ اللہم کوشش کرو، صلوات سارے پڑھو۔ اللہم صل علی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، پاک سائیں دے قاتلاں تے لعنت۔ صلوات ہک ایسی پڑھو جو پڑھݨ تے دل آکھے، اللہم صل علی۔ جتنے ٻیٹھے ہو میرے واجب الاحترام، میرا پہلا چانس ہے، میرا مختصر جیہاں تعارف ہے جو میں تہاݙا مہمان ہاں تے حسین بادشاہ دا چھوٹا جیہاں ذاکر ہاں۔ میرے نال نہ ٻولو تاں عترت امام راضی ہے، تساں آ تے ڳئے ہو۔ اتھاں آوݨا عبادت، ٻاہوݨا عبادت۔ اتھاں بندہ خالی ٻہہ کے جیڑھا ساہ گھندے، او بھی عبادت۔ ہک ایسی صلوات پڑھو تے میں نوکری شروع کر ݙیواں۔ اللہم صل علی۔ بابا اجازت ہے نا؟ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين، صلوات۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، نعرۂ حیدری۔ الصلاۃ والسلام علی سیدة الجلیلة المخدومة المحرومة الحق أمیرہ صحبیہ، سیدة نساء العالمین، واجب سمجھ کے صلوات۔ جݙاں شام ونڄے میکوں لکھ بھیڄیں، میں بنداں تسیں کنوں، بنداں کوں راضی نہیں کرݨا، شالا بھیݨ بھرا راضی تھی ونڄے۔ اس علاقے آلیو، میݙی سئیݨ عالیہ دی کنیز ہے، جیندا ناں صفیہ ہے۔ میں سدھی سدھی ذاکری کرݨی ہے۔ 3 سال قرآن پڑھدی رہی۔ 3 سالاں دے بعد ہتھ جوڑ کے آہدی، بی بی، اجازت ݙیو، کل میں وطن ونڄݨا ہے۔ تساں وطن آلے ٻیٹھے ہو، وطن پیارا ہوندے۔ رڄ رنی شام دی ملکہ، تے رو کے آہدی ہے، صفیہ، میکوں ݙسا، تیݙے وطن دا ناں کیا ہے؟ آہدی ہے، بی بی، وطن دا ناں شام ہے۔ بھلا، بھلا۔ جݙاں شام دا ناں ہے، بابا ہک وار نہیں، نو وار پچھیس۔ کنیز ہتھ جوڑ کے آہدی، بی بی، میں شام دا ناں چیندی ہاں، تساں روندے کیوں ہو؟ آہدی، جݙاں شام ونڄے، او میکوں لکھ بھیڄیں۔ حالات دمشق دے سارے۔ بی بی آہدی، کیڑھے ݙینہہ بازار اچ رش ہوندا ہے، کݙاں ہوندن بند؟ صدقے، صدقے۔ نوکر ہاں بابا، لکھ واری، میری نوکری۔ او جݙاں شام ونڄے، او میکوں لکھ بھیڄے، حالات دمشق دے سارے، کیڑھے ݙینہہ بازار اچ رش ہوندا ہے، کݙاں ہوندن بند بازار۔ اڄ بازار توں فاصلہ او ناپ گھنے، اتھوں کتنا پندھ دربار۔ کیویں شام دے لوک سلوک کریندن جݙاں لنگھدن پردہ۔ میں ڳیا وطن تے ول آئی شام۔ ہک ݙیہاڑ شوہر دی منت کر کے آکھے، ہک وار مینوں بازار لے ونڄ۔ آہدے بازار نہ ونڄ، بازار دا ماحول ٹھیک نہیں۔ اے روز آکھیا، ہک ݙیہاڑ بابا جی نال گھن ڳئی۔ پہلی ڳلی دا موڑ مڑی ہے، تریجھی ڳلی دا موڑ مڑدی ودی جو زمین تے ڈھݨ پئی۔ شوہر دے سامݨے ہتھ جوڑ کے آہدی ہے، روز آہدی ہامی، لیکن توں سچا ہاویں، میݙا حال آہدا ویندا ہے، مینوں جلدی نال گھر گھن ونڄ۔ بسم اللہ۔ اے گھر آئی، بابا کاغذ قلم دوات چائس۔ پہلی سطر تے لکھیس، بسم اللہ الرحمن الرحیم۔ ݙوجھی سطر تے لکھدی ٻیٹھی ہے تے روندی ٻیٹھی ہے۔ او ہن 16 چوک 84 ڳلیاں، بازار تے ول دربار، ہر چوک اچ پتھر مریندے ہن جݙاں لنگھدن پردہ۔ جی بابا، بسم اللہ۔ بس بھرا دی انتظار ہے۔ میکوں سٹیج سیکرٹری آکھے، جے تک او نہیں آندے، تساں پڑھنا ہے۔ میں خطبے دے بعد بند نہ پڑھاں ہا، میں فضائل کراں ہا، لیکن ہݨ فضائل نہیں کریندا۔ جی ہاں، میکوں پتہ ہے۔ تھوڑے جیہے ݙکھ پڑھداں۔ بابا اس مخدوماں دے ݙکھ پڑھداں، جیندے 18 بھرا ہن۔ حاضری تھی ڳئی ہے، وݙا دربار آ، سئیں راضی تھیون۔ 20 صفر سوا پہر تے ݙینہہ، مل گھدی جاگیر دے ٻنے تے۔ آہدی بھائیوال بھیݨ دا چاچا ماما لایا ہے۔ چلو، ݙو لفظ میں ٻئے پڑھداں۔ 20 صفر کوں ولی اے شام اچوں، ݙوجھا چیلم آکھاں بھرا دا کرݨ واسطے۔ تے 20 صفر دی رات پہنچے رسول دا صحابی، جیندا ناں ہے جابر۔ تہاݙی زبان کھڑا پڑھداں۔ اے او رسول دا صحابی ہے جیڑھا پہلا مجاور ہے شبیر دی قبر دا اور پہلا زوار ہے جئیں پیدل زواری کیتی ہے۔ اے جیڑھے اڄ کل قافلے نہیں آندے نجف اچوں کربلا، ایں جابر دی سنت اچ۔ 19 دا ݙینہہ، 20 صفر دی شام، نہر علقمہ دے کنارے تے پہنچے، نال عطیہ ازدی ہا۔ وضو کیتس بزرگو، وضو کر کے جتیاں حد کربلا دے ٻاہروں لہائیاں نس، جتھوں حد کربلا شروع پئی تھیندی ہئی، ہتھاں دیاں تلیاں رکھیاں نس۔ مقتل دے پاسے ݙیکھ کے آہدے، حسین گواہ راہویں۔ پہلے پیر نہیں رکھے، ہتھ ایں واسطے رکھن، متاں میݙے پیر اتھاں آ ونڄن جتھے تیرے سوہݨے اکبر دا خون ٻیٹھا پئے۔ واہ بھائی واہ، اللہ راضی۔ تھوڑا جیہا مزاج ملاؤ چا، میں ݙو ویݨ تہاݙے حوالے کرینا۔ بسم اللہ۔ اے حسین دی مقتل گاہ تک اوکھا آیا ہے، ساری رات ماتم کیتس۔ گھنٹے دا مضمون منٹاں اچ مکیندا پیاں۔ ساری رات ماتم کیتس، دھمی دا ویلا تھئے، نماز پڑھ کے حسین دی قبر دے ثمر خوانی وچ چند قدم پچھاں ہٹ کے ان ہتھ جوڑ کے آہدے، ناراض نہ تھیویں، ہاں میں تیرے نانے دا ٻڈھڑا صحابی، ہک ڳل پچھداں جواب ݙیسیں؟ ہݨ میݙا ہاں ݙکھسی جیڑھا بندہ مجلس اچ ٻیٹھا ہووے تے ہائے نہ کرے۔ اے تے تیݙے وس اچ ہے، میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ آہدے پچھ۔ قبر تے متھا مار کے آہدے، پچھدا ایہو کجھ ہاں، او بھرا کݙے ڳئی جیندے آسرے تے بھیݨیں گھن آیا؟ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق ہا۔ بسم اللہ۔ آہدے او سامݨے 470 قدم دی وتھ ہے، جیڑھے زوار ٻیٹھے ہو۔ بسم اللہ نوکرا بابا، 470 قدم دی وتھ ہے۔ او میرا علماں آلا ستا پئی۔ حسین آہدے، توں ہیں میرے نانے دا صحابی، میں محمد دا نواسا، میں حجت خدا ہاں، میں حسین تیݙی منت کرینا، گلہ نہ ݙیویں۔ چاچا روندا ہوئے جیندا نقصان تھی ونڄے۔ اے ٻاندا اٹھیندا ثمر خان غازی دی قبر تے آئے، گھر تک ویساں چاچا، ݙکھ لے کے ویساں۔ جئیں ہائے نہ کیتی، ایویں سڄا ہتھ قبر تے رکھ کے آہدے، توں ݙیہدا رہیں بھیݨ بھرا اڄڑدے رہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، علی دیاں دھیاں راضی ہن۔ نوکراں بابا، نوکراں لکھ واری آکھاں۔ بسم اللہ، ہتھ نہ جوڑو، ہتھ ماتم واسطے یا تسبیح خدا واسطے۔ توں ݙیہدا رہیں، بھیݨ بھرا اڄڑدے رہے۔ آہدے گلے نہ ݙے، میں بھیݨ بھراواں دی چپ اچ چپ کر کے مری ڳیاں۔ چاچا، اے لفظ ہن جنہاں واسطے میں محنت کر آیاں۔ اللہ زندگی کرے میرے بابے عون صابر شاہ صاحب دی، تے مولا انہاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے، جتنے وی مولا دے مداح خوان ہن۔ غازی ہک ڳل کیتی عزادارو، آہدے مقصد زواری ہے یا اتھائیں راہوݨے؟ آہدے اڳے لٹیندے رہے ہو، پتہ کائنا ہا یمن ہم۔ حسین دی قبر ہئی سامݨے، اشارہ کر کے آہدے جے ایں راہوݨ ݙتا اتھاں تاں قبر دی مجاوری کریساں، پاݨی نال چھݨکار کریساں۔ چاچا سر تاں میں پڑھا کݙا نہیں، میں ہک اشارہ کرنا ہے، تساں سمجھݨے، تہاݙی زبان ہے کھڑا پڑھدا، میں ساراں دا نوکر ہاں۔ غازی آہدے جے تک اتھائیں راہوݨا ہی نا، او سامݨے حد کربلا ہے۔ ایویں اشارہ کہ اے سامݨے حد کربلا ہے۔ غازی آہدے اتوں قافلے لنگھ ویندن۔ جنہاں سمجھے انہاں ہائے کیتی ہے تے کنہاں کوں سمجھ آئی نہیں۔ غازی آہدے اتوں قافلے لنگھ ویندن، لوکاں کوں پتہ کائنی۔ جیڑھے اے ستے پئن کتھوں دے وسدن، انہاں کوں مارا کیوں نے، مارݨ والا کون ہا، انہاں دا جرم کیڑھا ہا؟ تساں جھولیاں چاؤ، ݙو ویݨ تہاݙے حوالے کرینداں۔ غازی آہدے ہر کہیں کوں روکیں، 42 مامل سجاد مہاری۔ جݙاں او آوے نہ روکیں۔ رسول دے چاچا ٻڈھڑے صحابی انج کر کے ݙٹھا ہے، ترائے مامل، پھٹے ہوئے پردے، جھکی ہوئی کمر آلا سالار، قبر دے پاسے ݙیکھ کے آہدے، توں آہدا 42 ہا، اے ترائے ولے آندن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بسم اللہ، بسم اللہ، بس میں، بسم اللہ، بسم اللہ، نوکراں بابا، توں آہدیں 42 ہا، اے ترائے ولے آندن۔ عبا لہائیس، جیڑھے ݙیہدے ٻیٹھے ہو، اشارہ کر کے آہدے، مہاری، اڳلا قدم نہ چاویں۔ سچیندا آندا ہے، ایں نگری دا قانون ݙسیساں، جلال اچ آندا پئے۔ تہاݙی کنیز دا پوترا، جیڑھے سید ٻیٹھے ہو، تہاݙی منت کرینداں، ݙیکھسو میرے آلے پاسے۔ چاچا جݙاں کول آئے نا کول، تے غور نال ݙٹھس، جیڑھا مہاری ہے نا، پیراں توں چا کے سر تک زخمی ہے۔ کجھ اندر دا زخم جیندا خون اکھیں توں ٻاہر پیا آندا ہے۔ بس جلال مک ڳئے نے، ہتھ جوڑ کے آہدے، مسافر، اے اڳے کݙاہیں جاگیر اچ گزرے؟ تہاݙی توجہ نہیں مجلس والے پاسے۔ اے اڳے کݙاہیں جاگیر اچ گزرے؟ آہدے دعا منگ، جیویں میں گزراں شالا کوئی نہ گزرے۔ آہدے ہا یار، اے بڑی سخت زمین ہے، اتھاں ݙو بھیݨ بھراواں دی محنت لڳی پئی ہے۔ اے تیݙے معاملاں دے پردے کالے ہن۔ اساں عزادار ہیں، توں ساݙے کول وݙا ہیں۔ اساں پاݨی روندے ہیں۔ اڳلی ڳالھ تساں چا کرو، توں خون ودا روندا ہیں۔ اے ہک ہک محمل تے ہک ہک کالے رنگ دا اللہ ملئی ودا ہیں۔ ہیں عزادار، ایویں جابر پچھاں مڑ کے ݙٹھے۔ آہدے، او سامݨے کچیاں قبراں ݙیہدا پئیں؟ سید آہدے، ہا۔ آہدے، انہاں دا اڄ چہلم ہے، تے جنہاں چہلم کرݨا ہا، او ٹر ڳئے شام۔ ہائے او ڈھولی شام، صدقے، صدقے، صدقے۔ کوشش کرو یار، بسم اللہ۔ او ٹر ڳئے شام۔ انہاں کول ہا چا، اے لے سڳدن تاں، اے انہاں دا ماتم کریندے، انہاں دی ماء تیݙے ساݙے حق اچ دعا کریسی۔ چاچا جݙاں لاہوݨ دا ناں آئے، غیرت دے سمندر چھول مارے، اکھیں دا خون ودھے، سامݨے ہئی چاچے دی قبر۔ ثمر خان جیویں عرشاں دے بخت ہوونی، ایویں چاچے دی قبر دے پاسے ݙیکھ کے آہدے، چاچا، او میرا علماں آلا چاچا، اے کتھوں دا قانون ہے، دشمن دے شہر اچ اے ٹرے۔ اے دشمن دے شہر اچ اے ٹرے، اپݨی جاگیر اچ اے ٹرے۔ بی بی آہدی، لاہوݨ آلا قانون تیں بݨائے؟ آہدے، نہیں بی بی، میں نگری دا مجاور ہاں۔ ایں نگری دا ہک بادشاہ ہے، اوندی فوج دا جیڑھا جرنیل ہے نا، اے اوندے حکم پئے چلدن۔ میں ویݨ کرینداں۔ مدت دے بعد بلوٹ آلیو، بادشاہ تے جرنیل دا لفظ سݨیس۔ محمل دے پاوے کوں سجدہ گاہ بݨایس۔ سجدہ شکرانہ ادا کر کے آہدی ہے، میݙا اللہ، بھاویں میں رل ڳئی ہاں، محنت بچ ڳئی ہے۔ جݙاں ڳئی ہاں مسافر تے غریب پئے سݙویندی ہم، جݙاں ولی ہاں بادشاہ تے جرنیل پئے سݙیندن۔ بی بی آہدی ہے، سردار دا ناں چا، جرنیل دا ناں چا۔ آہدے، بی بی، جیڑھا سردار ہے نا، او ایݙا وݙا مظلوم ہی وی، او کہیں کوں کجھ نہیں آہدا۔ جیڑھا جرنیل ہے، اوندے ڈھیر ناں ہن۔ دھیاں آلے ٻیٹھے ہو، دھیاں دے پیکے ٻیٹھے ہو، آکھیس اوندے ڈھیر ناں ہن۔ بی بی آہدی ہے، سارے چا، میں سکدی ودی ہاں۔ درجات بلند ہوون حافظ مرحوم دے، انہاں دیاں ݙو سطراں تیݙے حوالے کرینداں۔ ادب دی زمین چمی اس، عمامہ لہایس۔ آہدے، بی بی، میݙے سردار دا ناں ہے عباس ابن علی۔ رڄ رنی ہے۔ بی بی آہدی ہے، ناں وت چا ٻہوں سوہݨا ناں چائی۔ بی بی آہدی ہے، پورے راہ میکوں باغی دی بھیݨ سݙیندے ڳئن۔ بی بی آہدی ہے، سجاد محمل وچھا، میں لہندی ہاں۔ صدقے ونڄاں۔ غیرت آلیو، لاہوݨ دا ناں ہے۔ تریجھے محمل اچ وی یتیم ٻچی دا ویݨ۔ کون ہے؟ مسلم دی یتیم دھی ہے۔ آہدی ہے، باقر حیاتی ہووی، اے سردار دیاں دھیاں، اساں غلاماں دیاں دھیاں۔ بی بی آہدی ہے، میݙا محمل وچھا، میں مامے دی منت کر کے بسم اللہ۔ بی بی آہدی ہے، نہ میݙیاں دھیاں، دشمن دا شہر آ، دشمن دا حکم آ، میں ٹردی رہی، نالے دعا منگدی رہی ہاں، میݙا اللہ کݙاں میݙے بھراواں دے آرڈر ہی چلسیں۔ ہݨ میݙی سیݨ بابا جی سجاد ݙیکھ کے آہدی ہے، محمل بھرا، میں لاہندی ہاں۔ غیرت آلیو، اڄاں لتھی نہیں، زمین کمبݨ لڳ ڳئی ہے۔ رسول دے صحابی زمین کمبدی ݙٹھی ہے، جلدی دے نال چاچا غازی دی قبر تے آیا ہے۔ قبر کوں ہاں دے نال لا کے آہدا ہے، تیݙی سرحد تے او ترائے محمل آئے، کہیں ملک دی کئے دو گزارے، آہدا کھڑا ہے نوال کھلے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بسم اللہ، آخری وین۔ غازی دی آواز آندی ہے، جابر، جیکوں لہا آیا ہے، ونڄ پتہ کر آ، ایں بی بی the ناں کیا ہے؟ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، اے واپس آیا بیمار، ہکل ماری، اماں، اے وت پیا آندا ہے۔ بی بی آہدی ہے، پچھ کیویں ہے؟ سید آہدا